السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو، وسدے رہو، آباد رہو۔ اساں شہباز قلندر دا سفر جاری ہا، اساں ویندے ودے ہاسے۔ اساں جیلے شاہ صدر دین سکھر دے مقام تے پہنچے ہیں، اتھاں ونڄ کے اساں شاہ صدر دین سئیں، کئی سارے نال دے ایجھے بندے ہن جیڑھے کجھ ساݙے کول، ساݙے نال ہوٹل تے رک ڳئے تے کجھ ونڄ کے شاہ صدر دین جیڑھا سکھر دے نال ہے، اتھاں ونڄ کے انہاں زیارت کیتی ہے۔ زیارت کر کے واپس آئن، جیلے اتھوں چلے ہیں تے تھوڑا جیہاں سکھر دے مقام توں، سکھر دے شہر توں تھوڑے جیہاں جیلے اڳوں تے تھئے ہیں، ساݙی بس سپیڈ و سپیڈ ہئی، جتھاں ویندے پئے ہاسے شہباز قلندر۔ تاں اوندے وچ میں فوراً موبائل کڈھے، ایݙا سوہݨا خوبصورت سین ہا انہاں کھجوراں دا، تے کھجوراں مکمل لڳیاں کھڑیاں ہن۔ میں بڑی جلدی نال تے بڑی اٻاہل نال موبائل کڈھے، ویڈیو شوٹ شروع کر گھدی۔ میں ویڈیو بݨیندا رہ ڳیاں، میں ایں وجہ توں بݨائی ہے کہ ایہو جیہاں نظارہ ٻیا کوئی نہیں آوݨا۔ تاں میں بڑا ترلا کیتا ہے، بڑا مطلب کہ کوشش کیتی ہے کہ ویڈیو بݨا گھناں۔ او تاں میکوں بعد اچ پتہ لڳے، میکوں وی ایں ڳالھ دا پتہ کوئی نہ ہا کہ اے کم از کم جیڑھی سپیڈ اچ ویندی پئی ہے بس، تقریباً 60 توں 65، 65 توں تقریباً 80 دے درمیان اے چلدی پئی بس۔ مطلب کوئی شے کراسنگ آ ونڄے تاں پچھاں 60، 65 تے ول آندی ہے، نہیں تاں 80 دی رفتار تہاکوں وی محسوس تھیندی پئی ہوسی بھئی اے 80 دی رفتار ہی بس ویندی پئی ہے۔ تاں میں ویڈیو بݨا بݨا کے میں تھک ڳیاں۔ تقریباً کم از کم ایندا فاصلہ ہاوی 250 کلومیٹر، جیندے وچ میں اٻاہل کیتی ہے۔ میں آکھیا کوشش کرینا جو اے خجیاں دا باغ جیڑھا نا خوبصورت نظردا پئے، اے سین گھن گھناں۔ او میں سین گھندے گھندے میں تھک ڳیاں، موبائل کوں نپدے ہوئے۔ ایݙی سپیڈ دے وچ بس چلدی پئی ہے تقریباً 80 دی رفتار اچ۔ تاں کم از کم 250 کلومیٹر خجیاں دا باغ ہئی، کھجوراں دا باغ ہئی۔ اساݙے کول جیڑھے ویلے اے اتھاں آندن لوگ سکھر دے، آہدن اتھوں نرے دا ڳاچے کپیندن، اساں اتھاں نیسوں۔ میں سوچیندا ہم جو اے کے کریندے ہوسن۔ اے تاں جیڑھلے سکھر دے مقام توں شہباز قلندر آلے پاسے اساں روانہ تھئے ہیں، اے تاں سب میکوں اوں ویلے پتہ لڳا ہے بھئی اے سارا اتھائیں گھن آندن کھجور تے انہاں دے ڳاچیاں دے وچ کوئی قدرتی انہاں دے نر دے ڳاچے دے وچ جیڑھا پاؤڈر ہوندا ہے، او انہاں دے وچ آݨ چھݨکیندن تے اے انہاں توں خراب تھیوݨ توں اے بچ ویندن۔ میں آہداں جو انہاں لوکاں دا دکانداری توں علاوہ باقی کوئی وہیبا نہ تہاکوں نظردا پیا ہوسی، نہ ایندے تے کݨک تھیندی ہے، نہ ایندے تے چھولا تھیندا ہے، پتھر پتھر ہن۔ بس ایہا کھجوراں دی ہمت ہے جو کھجوراں تھیاں کھڑن۔ کھجوراں دے وچ وی بیچ دے وچ مطلب جیویں ساݙے علاقے دے وچ مالٹیاں دا باغ ہوندا ہے، اوندے بیچ مطلب اوندے درمیان اچ او لڳی ہوندی ہے، کݨک لڳی ہوندی ہے، چھولے لڳے ہوندن، ٻیاں چیزاں، گھاہ لڳایا ہوندا ہے۔ اے تہاکوں نظردا پیا ہوسی، سوائے خجیاں دے ایندے درمیان اچ کوئی شے کونی۔ تاں دکاندار، دکانداری توں علاوہ انہاں دا جیڑھا کاروبار ہے، میں آہداں ایہے خجیاں، ایہے ویچ کے انہاں دے کوئی اللہ ڄاݨدے پوترے سسٹم سارا اے وچیندے ہوسن۔ مزدوری انہاں دی دکان توں علاوہ ایہا ہے، جیڑھے کہ نریاں مکمل خجیاں خجیاں پورے رقبے دے وچ۔ تاں اے تہاکوں بٹھے نظردے پئن، بٹھے دے وچ وی اتھاں ہوسی روزی مزدوری، لیکن انہاں زیادہ تر میکوں لڳدی ہے بھئی انہاں دی روزی انہاں خجیاں دے وچ ہے۔ 250 کلومیٹر کرݨ دے بعد تقریباً وی ساکوں لڳ ڳئے، 250 کلومیٹر کرݨ دا 1.5 توں 2 گھنٹے لڳ ڳئے۔ کیوں جو 70، 80 دی رفتار ہک ویلے بس مٹھی تھی ویندی ہے، ہک ویلے تکھی تھی ویندی ہے۔ تے میݙا واسطہ پئے ڳئے اوندے سلنسر دے نال۔ تھوڑا جیہاں تہاکوں میں اوندا آواز سݨویساں، گڑکار مریندی ویندی ہے فل۔ تاں اوندے بعد اے عوام ہے، اے اساں آپ ٻیٹھے ہیں۔ حالے تقریباً وی میݙے ذہن مطابق او چاچا محبوب ساݙے نال ودے، او نندر ودا۔ تاں اکثر عوام نندر ودی ہے، تقریباً وی کم از کم 24 گھنٹے دا سفر ہے۔ کتنا؟ 24 گھنٹے مکمل متواتر بس، اگر نان سٹاپ، کدی سٹاپ نہ کرے تاں۔ تاں تہاکوں میں ایندا گڑکار سݨوینا، گڑکار دے بعد وت نگا۔ سݨا وے سئیں، بس رڑدی پئی ہے، رڑاٹ ہے۔ ولا میݙا قدرتی سسٹم اے بݨائے جو میݙی سیٹ مڑی آ سلنسر آلی سائیڈ توں ڳئی ہے، جو کنی دے اتے میکوں جیڑھا نا درمیان اچ ہوواں یا یکدم پچھاں ہوواں، درمیان توں پچھاں ہوواں نا یا آدھی اچ ہوواں، تاں میکوں الٹی آندی ہے۔ اے بندے دے وس نہیں ہوندا، کئی ایجھے بندے ݙے سارے ہن جنہاں کوں الٹی آ ویندی ہے۔ تے میکوں وی الٹی آندی، لہذا میں شیشہ کھول ݙتے، حالانکہ کجھ ساݙے پنجاب دے وچ سردی دا ماحول ہے۔ اساں جیلے اتھاں قلندر پہنچے ہیں، یقین کرو اتھاں بڑی گرمی، مچھر، شہد دی وݙی مکھی، ہک چھوٹی مکھی ہوندی ہے بھئی، وݙی مکھی، وݙی مکھی جیݙا مچھر، گرمی ایݙی جو تہاکوں کیا ݙساں، انتہا ہے۔ تاں آخر کار میں آہداں وی ہݨے مکدے تے ہݨے مکدے، لیکن میں وت وی تھک کے ویڈیو دی بس کر ݙتی ہے۔ ویڈیو میں اتنا لحظہ بݨائی ہے جتنا لحظہ میݙا ہتھ برداشت کریندا ہا۔ خجیاں دا باغ نہیں مکا، خجیاں دا باغ مکݨا جو نہ ہا۔ خجیاں دا باغ ونڄ مکا ہے تقریباً 250 کلومیٹر دور۔ پہلے میں آہدا ہامی دیر تھی ڳئی ہے، اے باغ وت نہ آسی، اے سین میں نہیں پا سڳا۔ پہلے ارمان کریندا رہ ڳیا۔ اوندے بعد میکوں ݙیڈھ ݙو گھنٹہ لڳ ڳئی، او باغ مکدا نہ۔ میں تقریباً گھنٹہ ولا سم گھدے۔ گھنٹہ سمݨ دے بعد جیلے اٹھاں، میکوں لڳدا اساں اتھائیں کھڑے، اڳاں ڳئے کونی۔ او جو ایں سائیڈ دے اتے ہکو سائیڈ، ہکو روڈ، مکمل باغ ہی باغ آ، کھجوراں دا باغ ہی باغ آ۔ میں پچھیا بندے کن، میں آکھیا یار کتھاں پہنچ ڳئے؟ اوں آکھیا یار سکھر دے مقام توں چھٹی ٹرے ہاسے، اساں شہباز قلندر اچ تقریباً 101 کلومیٹر بچدا پئے جیڑھا اساں پہنچݨ آلا۔ میں آکھیا یار میکوں تاں ایویں لڳدا ہے اساں اتھاں ہی ودے ہیں، اتھوں ہلے وی کونی۔ ساریاں خجیاں کھجوراں کھجوراں ہیں۔ اتنی منزل کرݨ دے بعد وی کھجوراں ختم نہیں تھیاں۔ آخر میں تھک ہار کے بس کے میں ایکوں ویڈیو بݨا بݨا کے تھک ڳیاں تے میں ویڈیو بس کر ݙتی۔ قلندر ڳئے ہیں، باقی اکثر تساں میݙے ویڈیو ݙٹھیاں ہوسن۔ جناب، اے ہا ساݙا حال حوال قلندر ونڄݨ دا۔ قلندر دی واپسی دا۔ اتھاں پاݨی کھارا ہا، ساݙے مقصد دا ہا نہ۔ پاݨی دی وجہ توں تے مچھر دی وجہ توں اساں پچھاں ول آئے ہیں واپس پہلے، بس توں وی پہلے۔